Okay، مثل ما تشوفون مزهرية سماد وفيها نعناع، راح باكلها. yum yum yum. شوفوا السماد بالمزهرية نعناع، راح باكل النعناع. yum yum، طعم لذيذ خرافي. Okay، كيف تسوي مزهرية قابلة للاكل؟ جدا سهل. تحتاج glass، راح تقصها بهذه الطريقة مثل ما تشوفون، راح تقص اللي فوق، وبعد ما تحتاج جلاسين. Okay، تقص من هني مثل ما تشوفون وراح تلزقه، تحط لصقه. الحين راح تضيف الكوب اللي قطعته اللي فوق وحطيت لصقه، تحطه في الكوب الثاني. الحين تحتاج جدر ووعاء زجاجي، تحط الشوكولاتة بهذه الطريقة. Okay، راح تعبي شوية ماي في الوعاء او الجدر. Okay، تحط الشوكولاتة الزجاجي فوق حتى الشوكولاتة يذوب بالكامل. Okay، بعد ما يذوب الحين تروح تاخذ ال glass وتترسه شوكولاتة بهذا الشكل، تترسه كل الشوكولاتة. Okay، الحين راح تحرك ال glass تحت لفوق حتى لما تيجي تحط ال glass في الثلاجة يطلع الشوكولاتة على شكل glass بهذا الطريقة. شوفوا، راح تحرك على كل الجوانب، راح تعبي شوكولاتة بهذه الطريقة. الحين تروح، okay، بعد ما تسوي الشوكولاتة لجميع انحاء ال glass، تروح للثلاجه وتحطه هني وتحاول انك تهفه، تحط هواء بالفم حتى يتثلج بهذا الشكل. الحين تحطه في الثلاجة كم دقيقة او كم ثواني او كم دقائق، يعني راح نستخرجه بعد كم دقائق، راح يكون الشوكولاتة اتجمد. Okay، الحين راح تخرج ال glass، راح تشيل اللزقه اللي قطعنا المكان اللي قصيته. Okay، راح تشيل اللزقه بهذا الشكل. Okay، الحين راح تفتح ال glass، راح تفتح الكرتون ال glass بهذا الشكل، راح يعطيك على الشكل شوكولاتة. بوم، خرافي، شيء خطير. الحين كل ما عليك انك تحط الكريمة في داخله. طبعا كيف تسوي كريمة؟ راح شرح بسيط. تسوي كريمة في المنزل بالبيض، راح بتحصل الرابط في ال description. Okay، الحين تحتاج بسكوت اوريو او اي بسكوت بلون اسود مثل السماد، راح تشيل الكريمة اللي فيها بهذا الطريقة. Okay، تحطه في الخلاط. بعد ما تحطه في الخلاط كله تخلطه بهذا الجهاز. Okay، راح تطحنه. Okay، بعد ما تنتهي من يكون نفس الرمل او نفس السماد، تترسه في الكوب بهذه الطريقة. تجيب نعناع او تجيب ورقة اي شجرة تحطه في داخله، تغرسه بهذه الطريقة. انشات مزهريه على الشكل مزهريه نعناع قابله للاكل، خرافي. شوف يا رباه، طعم خطير، طعم خرافي، بوم، طعم لذيذ، yum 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 yum، شيء خطير. انا انصحك انك تجرب الطريقة، خرافي. تقدر تفاجئ متابعينك، خاصة اذا قناتك للاكل واشياء، يعني تنشر اشياء احترافية، تقدر تسوي هذا الفيديو وتستمتع. بس هذا هو المقطع، اضغط like للفيديو، لو ما كنت مشترك في القناة اشترك في القناة وفعل زر الجرس. مع.